أرجو منكم الانضمام إلى القناة بالضغط على زر الاشتراك الأحمر الموجود أسفل الفيديو يعني سابوني، والضغط على الجرس لتصلكم الفيديوهات الجديدة فور نزولها، وكذلك الضغط على زر الإعجاب يعني جيم لدعم القناة. السلام عليكم والصلاة والسلام على رسول الله، ومرحبا بكم في قناتنا المتنوعة. إذا كما وعدتكم نديرو اليوم تصحيح تاع الفرد الثاني للفصل الثالث في مادة الفرنسية تاع السنة الثانية متوسط الجيل الثاني. هيا نبداو نقراو النص نفهمه مع بعض باش نجوزو إلى الأسئلة. Comment le lièvre est devenu blanc؟ Le lièvre هو حيوان اللي يشبه للأرنب. قال كيفاش هاد الحيوان هدايا ولا أبيض؟ هيا. Plume d'Aigle était un grand chasseur. Il chassait les animaux pour nourrir sa famille. Plume d'Aigle هذا إنسان اسمه Plume d'Aigle، قالك كان صياد كبير، كان يصيد الحيوانات باش يوكل العائلة تاعو. Un été, il eut une terrible sécheresse. قالكو في الصيف كانت كاينة جفاف كبير، كان كاين جفاف كبير. Pour ne pas mourir de soif, les animaux remontèrent vers le nord. Plume d'Aigle les suivit. قالك باش ما يموتوش من بالعطش باسكو ما كانش كاين الماء، كان الجفاف. قالك الحيوانات راحوا الى الشمال، وبلوم داغل هدايا هاد الشخص هاد الصياد الكبير تبعهم. Tout à coup la neige se mit à tomber. قالك فجأة الثلج ولا يصب. Le pauvre chasseur ne reconnaissait plus rien. قالك هذاك الصياد مسكين تاه، شغل يعني ما عرفش كاتر ما ولا عرف والو كيفاش يمشي وين يروح. Soudain, un lièvre brun vint vers lui et lui dit. قالك فجأة اليافغ كما قلت لكم هو يشبه الأرنب. أرنب brun معناتها خمري أسمر كلي ماغون يعني بني. vint vers lui جا عنده وقال له Homme, tu n'as pas l'air de savoir où tu vas. قال له يا راجل راك تبان لي ما على بالكش وينك رايح. جاوبو بلوم داغل قال له c'est vrai دي بلوم داغل je suis perdu. قال له عندك الحق. قال له بلوم داغل هدايا راني تايه، راني ما باليش كاع، راني ضعت، ما باليش كاع وين راني. je sais où est ton campement. reprit le lièvre viens suis-moi. قال له على بالي وين يعني لازم تروح، المخيم تاع الكامبون يعني مخيم. قال له لو ليèvre هذاك يعني هذاك الأرنب قال له أرواح تبعني. Le lièvre le conduisit près du campement. Plume d'Aigle caressa le lièvre en lui disant tristement. قالك le lièvre هذاك الأرنب اداه وين لازم يروح يعني المخيم تاعو، ومن بعدك بلوم داغل هذاك الراجل بدا يكاريسيه يعني يدلو هكذا عليه ويقول له en lui disant ويقول له tristement يعني triste معناتها حزين بكل حزن. قال له ميرسي tu m'as sauvé la vie. قالوا يعطيك الصحة، ميرسي صحة راك سلكت لي شغل حياتي، يعني بلا نتايا كنت ما عنديش كاع وين نروح. tu m'as sauvé la vie يعني سلكتني. mais au fur et à mesure que l'homme le caressait قالك وهذاك الراجل كان يديرلو بيدو يعني كاريسيه. le pelage du lièvre blanchissait. le pelage يعني الفرو هذاك الشعر اللي خارج من لو ليèvre بلانشيسي كان يبيض، هو كان بغان يعني اسمر يعني بني، قعد كي هو يدير له هكذاك بيدو حتى يولي قعد يولي بيض. بيانتو il fut tout blanc. قالك حتى ولا كاع بيض، بعد ما كان بني رجع كامل بيض. blanc dans la neige blanche قالك ابيض في الثلج البيض. il était invisible يعني هو بهدايا لو ليèvre هذا الارنب هذا كي ولا بيض والثلج ابيض ولا ما يبانش كامل ولا invisible. aucun chasseur ne pourrait le tuer. حتى صياد ما يقدر يقتلو على خاطرش ما يبان لهمش، معاه هو بيض والثلج ابيض ما يبان لهمش. et il en est encore ainsi aujourd'hui. قالك حتى الان لو ليèvre هذا قاعد بيض يعني ولاو لي ليèvre بيوضه ولاو ما يبانوش في الثلج حتى ما يصيدوهمش كامل. هذا هو المعنى تاع النص، وهذه عباره عن اسطوره نقولوا لها بالفرنسيه ليجند. إلى الأسئلة. compréhension de l'écrit. Le type de ce texte est descriptif, narratif, explicatif. descriptif يعني يوصف وصفي، narratif يعني يحكي حكاية، explicatif معناتها
كيش يقولوه بالعربية il explique يشرح. النص هذا هو ناغاتيف، الجواب هو ب، راهو يحكي لنا ناغاتيف. ومن بعد كيما كل مره نصور لكم ونحطوه لكم في الفيديو ونزيد نحطوه لكم في الصفحه تاعي على الفيسبوك. اللي يحب يروح يصيبوا لتماك يروح لتماك الصفحه واسمها قناتنا المتنوعه، نخلي لكم الرابط في صندوق الوصف. Le genre de ce texte est A. Une légende, B. Une fable, C. Un conte. كنت قلت لكم هي عبارة عن أسطورة. C'est une légende. Réponds par vrai ou faux. Plume d'Aigle était un grand pêcheur. توليو إلى النص. الجملة الأولى Plume d'Aigle était un grand chasseur. chasseur يصيد، pêcheur يصطاد الأسماك، يصيد غير الحوت. صافي خطأ faux. Plume d'Aigle était un grand chasseur ماشي pêcheur. Le lièvre était blanc. Le lièvre était blanc. صحيح ولا خطأ؟ خطأ. Le lièvre كان بني était marron. Qui il a caressé le Plume d'Aigle beige ولا أبيض؟ Plume d'Aigle a sauvé le lièvre. صحيح ولا خطأ؟ Plume d'Aigle a sauvé le lièvre معناتها Plume d'Aigle هذا الصياد سلك الأرنب. خطأ. Le lièvre هو qui a sauvé Plume d'Aigle. إذن faux. درت لكم كاع الأجوبة هنايا، دوك برك راني نجاوبكم شفهي. Plume d'Aigle est-il un animal ou un être humain؟ قالك Plume d'Aigle هو حيوان ولا إنسان يعني بشر. Plume d'Aigle était un grand chasseur معناتها c'est un être humain معناتها إنسان. صافي هنا تجاوبوا واش تقولوا لهم. Plume d'Aigle c'est un être humain ماشي un animal. نروح الآن إلى السؤال الخامسة. Pourquoi aucun chasseur ne pourrait tuer le lièvre؟ هاو قالك هنايا Blanc dans la neige blanche, il était invisible. معناتها بيض في هذيك الثلج الابيض ولا invisible. اذا واش تقولوا؟ ومن بعد قالوا هنايا aucun chasseur ne pourrait le tuer. واش تجاوبوا هنا في الجواب؟ تقولوا لهم aucun chasseur ne pourrait tuer le lièvre parce qu'il était invisible ولا شفاف. Donne le mot de la même famille que campement puis emploie-le dans une phrase. قالك أعطي كلمة من نفس العائلة que campement. campement قلت لكم مخيم. puis emploie-le dans une phrase. ومن بعدك وظفوا في جملة. إذا كاين بزاف كلمات كيما campement. أنا عطيت لكم مثال هو camper. الجملة واش قلنا واش درت لكم؟ chaque été je campe au bord de la mer, de la plage ou la mer avec ma famille. هذه كيفاش وظفناه في جملة. ومن بعد قالك donne les antonymes des mots suivants. ما قالولكمش من النص du texte، قالوا لكم donne من راسك، اعطي من راسك يعني ماشي تروحوا للنص وتخرجوهم. invisible واش معناتها invisible؟ شفاف. العكس تاع invisible هو visible. هايلك visible. العكس تاع triste هو حزين، العكس تاعو heureux يعني فرحان. Le pelage du lièvre est devenu blanc dès que l'homme l'a caressé. Sépare les propositions de la phrase en les précisant. هاولي كيفاش نسيباريوهم. Le pelage du lièvre est devenu blanc. هذه proposition principale رئيسية. Dès que l'homme le caressait, proposition subordonnée de temps. هكا تسيباريوهم يعني تقسموهم. On peut remplacer dès que par aussitôt que, pendant que, avant que. نقدروا نبدلوها هذه dès que aussitôt que. هذا هو الجواب.
اذا نقدروا نبدلوها دي كو اوسيتو كو، ماشي بوندون كو وماشي افون كو، خاطرش هما واش قالوا لو pelage du lièvre est devenu blanc dès que l'homme l'a caressé. Alors قلت لكم le pelage du lièvre est devenu blanc dès que، يعني غير ملي، يعني كلي ملي بدا، ماشي ملي بدا، معناتها غير الراجل بدا يكاريسيه بيدو. ما نقدروش نقولوا بوندون كو، ماشي وهو يكاريسيه، غير بدا يكاريسيه بيدو باش ولا ابيض، وماشي افون كو، ماشي قبل. اذا الجواب هو اوسيتو كو. مي لي فيرب entre parenthèses au futur simple de l'indicatif. قالك لي فيرب الفعل يعني هادوما اللي راهم كاينين بين قوسين نديروهم في الفوتور de l'indicatif. Le chasseur vouloir partir vers le campement. الجواب هو le chasseur، نقدروا نبدلوه ب il voudra partir vers le campement. Le lièvre، le verbe être blanc. Le lièvre، les lièvres عفوا seront blancs. هذا هو الجواب. نروح الآن إلى الجدول هدايا. الجدول هدايا عطاو لكم adjectif تحولوه لادفيرب عفوا، وعطاو لكم brièvement c'est un adverbe تحولوه لادجكتيف. دو وشنو هو الادفيرب تاعو؟ هو doucement، وتكتبوا دو هو الادفيرب تاعو doucement. نروحو دوكا brièvement. brièvement كي تروحو تحولوه لادجكتيف تقولوا الادجكتيف تاعو هو brève. هذا خطأ. شوفوا تعلموا حاجه درتوها على بالي في القسم، l'adjectif تاع ان adverb لازم يكون في المذكر، ما يقدرش يكون في المؤنث، باسكو بغيف راهي في المؤنث. وشنو هو المذكر تاع بغيف؟ هو بغيف، بغيف بي ار اكسون اف. لو كان هنا دوسمون، دوسمون كانوا قادرين يكتبوا لكم دوس، مي بصح خطا، لازم يكتبوا لكم دو والادفيرب تاعو هو دوسمون. لا ميم شوز برييفمون كي ترجعوا الادجكتيف لازم يكون في المذكر هو بغيف. نروحوا الان الى الوضعيه الادماجيه. كيفاش قالوا لكم production écrite mais en ordre les phrases suivantes pour obtenir une histoire cohérente. يعني رتب الجمل هذه باش تحصل على حكايه مسقمه. هيا نبداو نقراو لي فراز ومن بعدك نرتبوهم. Depuis cette mauvaise aventure il passa toute la nuit à chanter. Dès l'aube، l'aube هي الفجر. نفهمكم depuis cette mauvaise aventure قالك مور هاد المغامرة اللي ماشي مليحة il passa toute la nuit à chanter، ولا يجوز قاع يتك الليل وهو يغني. dès l'aube في الفجر قالك من الفجر il commençait à chanter jusqu'au soir، قالك بدا يغني حتى لليل. une nuit de printemps في واحد الليل تاع الصيف les vrilles en poussant le ligotaire. قالك لي فري هادوما وشنو هما؟ الخيوط هادوك اللي يعني تاع الشجره تاع العنب ان بوسون، وهما ينوضوا لو ليغوتير معناتها شغل ربطوه. autrefois le rossignol ne chantait plus la nuit. قالك واحد المره لو روسينيول ne chantait plus la nuit، ما ولاش يغني في الليل. et c'est avec beaucoup de peine qu'il se libéra. قالك بالسيف باش قدر يسلك روحه. Le soir il dormait paisiblement dans la vigne. قالك في الليل قاعد راقد قدام الشجره تاع العنب. فيني هي شجره تاع العنب، صح؟ نروحو دوك ننظموهم. الجمله الاولى هي دي. autrefois le rossignol ne chantait pas la nuit. واحد المره لو روسينيول ما ولاش يغني في الليل. ومن بعدك تنين هي بي. dès l'aube il commençait à chanter jusqu'au soir. قالك ولا مع الفجر يقعد يغني حتى لليل. هذه الثانيه. ومن بعدك الثالثه هي اف. le soir il dormait paisiblement dans la vigne. وقالك يقعد يغني من الصباح من الفجر حتى لليل، ومن بعد في الليل يقعد راقد. فيني هي قلت لكم شجره تاع العنب، يرقد قدام الشجره تاع العنب. موراها اسناو ومن بعدك سي هي الرابعه. اسناو سي ومن بعد هذه 5 ومن بعد 6 هادو هما. ومن بعدك قالك سي une nuit de printemps les vrilles
en poussant لو ليغوتير. قالك واحد المره تاع الصيف لا الربيع عفوا برينتون هو الربيع. قالك لي فغي هادوك الخيوط اللي جايين في الشجره تاع العنب لو ليغوتير يعني ربطوه. ومن بعداك موراها et c'est avec beaucoup de peine qu'il se libéra. قالك بالسيف باش قدر يسلك روحو من هادوك الخيوط. 6 قالك depuis cette mauvaise aventure il passa toute la nuit à chanter. قالك من بعد هاد المغامره اللي ماشي مليحه اللي جوزها يعني كي ولا قرر يعود يغني في النهار وما يرقد في الليل، من تماك خلاص خمم قالك خلاص نعود نغني في الليل وما نغنيش مع الصباح. شوفوا كي تكتبوها ما تروحوش تكتبوا الجمل هكا وتنظموهم وخلاص، لا تخلوا لا لينيا يعني الفراغ اللي يجي قبل ما ديروا الوضعيه الادماجيه، ومن بعد تنظموا الجمل تاعكم وديروا فيرغول نقطه الى اخره. ما تنسوش نقطه كذلك في الاخير. بعد النقطه ديروا ماجيسكول، الحرف ديروه الاولاني يكون ماجيسكول يعني كبير. ما تروحوش تكتبوها برك هكاك خاطرش ما يعطوكوش نقطه كامله. لو كان تكتبوها منظمه ديروا فاصله نقطه ماجيسكول لا لينيا نقطه في الاخير تدو علامه كامله، على خاطرش هذا عباره عن ترتيب جمل هذا مكان. اذا بالتوفيق ان شاء الله. ان شاء الله تكونوا فهمتوا من الشرح هدايا. اي حاجه خصتكم اي حاجه حبيتوها ما ترددوش وقولوا لي في لي كومونتير. ومع السلامه.